سمجھدار۔ ساکوں جو استاد نے ݙسیا، مقصد اے شام، ہک موٹی ڳالھ، اتوں میں کیا اے جھوک ہے۔ مقصد اوں اتوں تلانگ ݙسی ہے۔ اور ہر راڳ دا پتہ شروع تھی ڳیا۔ سمجھݨا پیا۔ ہر راڳ دا مطلب دھیم وی ݙسی ہے۔ بھلا استاد ہک میݙا اینجھا ہتھ لڳا ہوئے، الف کنے رکھ او یے تک ڄاݨدے۔ سمجھدے پیو کہ میں بدقسمت ہاں، ہک موٹی ڳالھ، اوکوں میں کدی لفٹ ہی نہیں ماری۔ ہک ڳالھ ہے، استاد مر مر آہندے، وائے موالیا، کوئی شے میں مر ویساں، کوئی شے حاصل کر گھن۔ بل استاد، کیونکہ صرف استاد نے اساں بڑا قدر کیتا۔ اچھا، یہ سݨا سہی، یہ نانگ آلی جیڑھی چاہندا پیا میں۔ ساکوں پوری تے نہیں آندی۔ یہ ٹھیک، بہترین، سوہݨی آواز ہے۔ ایندے علاوہ بندہ کئی تے کئی تک کوئی